جائی ڈولی بیگ گوشی، چہ سرگواپ ءِ دستانی زوراکیا، چہ سرگواپ ءِ دستانی زوراکیا، تئی مودے سدیت مئے سدیت زندگی۔ من نوں دگہ یک شاعرے رضوان مہروان ءَ توار پر جناں، آ بیتیں اسٹیج سرا، سنگت رضوان مہروان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یک نظمے کہ سرحالیں کہ مہرانی آس۔ اے آس تئی مہرانی آس، اے روکیں دانکیں شپ استیں۔ اے آس تئی مہرانی آس، اے روکیں دانکیں شپ استیں، تو جل و مجل ءَ پیداک ئے۔ اے آس تئی مہرانی آس، اے روکیں دانکیں شپ استیں، تو جل و مجل ءَ پیداک ئے۔ اے ماہ ءِ نگاہ ءِ نوکاپاں من نوشاں دانکیں تو بیائے۔ مئے اوست چراگ ءِ گوات ءِ میار۔ اے ماہ ءِ نگاہ ءِ نوکاپاں من نوشاں دانکیں تو بیائے۔ مئے اوست چراگ ءِ گوات ءِ میار۔ اے آس تئی مہرانی آس، اے روکیں دانکیں شپ استیں و گندیم گناہ ءِ بنداتیں۔ گندیم گناہ ءِ بنداتیں، اے کیپ و بنگاں زوت منوش۔ گندیم گناہ ءِ بنداتیں، اے کیپ و بنگاں زوت منوش، اے کشک و رنگاں، اے ارس و رنگاں زوت مشان، اے کشک گشاناں نازینکاں، تئی گام رواناں آدینکاں۔ اے کیپ و بنگاں زوت منوش، اے ارس و رنگاں زوت مشان، اے کشک گشاناں نازینکاں، تئی گام رواناں آدینکاں۔ ما سنگاں زیرے نور کنیں، تئی درستیں عبادت دروگ بیاں۔ ما سنگاں زیریں نور کنیں، تئی درستیں عبادت دروگ بیاں۔ ما آسا زیریں روک کنیں، اے آس تئی مہرانی آس، اے روکیں دانکیں شپ استیں، و تو جل و مجل پیداک ئے۔ منتواراں۔